السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز تو بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں ہی تہاکوں خیر ہووے۔ تساں وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر 640 فیئٹ گھن کے آ گیا، کیونکہ اس ٹائم تھل دے وی ٹریکٹر چلدے پئے نالیاں تے۔ تے ٹریکٹر دی فارغ تھئے کریں تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ٹریکٹر ہے 1985، فیئٹ 640، پرانا ڈاؤن ماڈل، اولڈ ماڈل، بہترین ٹریکٹر، صاف تے ستھرا۔ ٹریکٹر the condition ڈیکھسو، چھت، سامان، ہر چیز تہاکوں نال مل ویسی۔ ٹریکٹر تساں تسلی نال چیک کرسو، جس بھائی نوں پاس آوے رابطہ کرے، آوے ست بسم اللہ جی آیاں نوں۔ ٹریکٹر تسلی نال ڈیکھسو، کنڈیشن بہت چنگی ہے، ٹریکٹر بڑا صاف ہے، انجن گیئر حصہ اوکے تے ٹریکٹر تسلی نال ڈیکھو۔ ٹریکٹر دا اگلی سائیڈ ڈیکھو، مکمل کنڈیشن ڈیکھو، ٹریکٹر دی مکمل تساں لک چیک کر سکدے وے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، لوکیشن ڈسا دینا، نمبر دے دینا، تساں رابطہ کریسو، آویسو، گھن ویسو، انشاءاللہ چیز صاف ستھری ہوسی۔ ایہہ چیک کرو تسلی نال، 84 ماڈل، 1985، ٹائمنگ وغیرہ ڈیکھ سکدے وے، تلے سیلف سٹارٹ ہے، میکینیکل چنگا ہے۔ ٹریکٹر دی تساں کنڈیشن سامنے تہاڈے ڈسدی پئی ہے۔ کنڈیشن ڈیکھ گھنو، صاف ستھرا ٹریکٹر دی، کنا ترٹ بھن کونی، بالکل صاف ٹریکٹر ہے۔ ایہہ کنڈیشن ڈیہدے پئے وے ٹریکٹر دی۔ ٹریکٹر تہاکوں قیمت ڈسا دینا، جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے، گھن ونجے۔ چیک کرو، ایہہ مکمل لک چیک کر سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے ٹریکٹر دی۔ ہن تہاکوں قیمت ڈسا دیواں کہ قیمت ٹریکٹر دی جیہڑی ہے نا، لوکیشن میانوالی، ضلع میانوالی، اس دے ارد گرد نزدیک نزدیک کھلا ہے۔ باقی تہاکوں قیمت دی گل کراں تے قیمت ہی ڈسا دینا، نمبر دے دینا۔ ٹریکٹر تساں ڈیکھ گھدا، ٹریکٹر دی مکمل لک چیک کر گھدی، کنڈیشن ڈیکھ گھدی۔ ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ دی گل کراں تے ٹریکٹر دی ڈیمانڈ، مالک جے ڈیمانڈ کریندا تقریباً 14.5 لکھ روپے گھندا ہے، سامان نال، سامان توں بغیر موقع تے کمی پیشی او وی ہوویسی، مزید ہوویسی۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ باقی تہاکوں نمبر دینے آں، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ تہاکوں چنگا لگے تاں کافی ٹریکٹر بئے وی فار سیل کھلے ہن، الغازی، میسی، ہر قسم دے ٹریکٹر، تھریشراں فار سیل ہن۔ انہاں نمبراں تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش رہو۔